الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. برادران عزیز، خواهران محترم، در درس التفسیر الموضوعی الاعتقادی ما شما عنوان مضمون ما هست التفسیر الموضوعی الاعتقادی. تفسیر قرآن عظیم شان است که به شکل موضوعات اعتقادی تقسیم شده و تفسیر میشه قرآن عظیم شان با اینمی مفاهیم. امروز انشاءالله درس ششم است. ما و شما در هفته گذشته خواندیم که دو تن از علمای بزرگوار اسلام، علامه ابن ابی العز حنفی رحمت الله علیه و علامه ابن قیم جوزی رحمه الله و دیگه علمای زیادی هستن که من نامایش را نگرفتم. همه از اینا به این عقیده هستن که القرآن کله فی التوحید. این ما و شما خواندیم و تقریبا 13 بخش تقسیم شد که کسایی که در درس‌های اول یا حاضر نبودن کوشش کردن که اینا را یادداشت بگیرن. این 13 بخشه که روز پنجشنبه ما همون بخشایی که در هفته گذشته بود کل از او را چی کردیم توسط شاگردایی که حاضر بودن او درس ها را تکرار کردیم و تکرارش هم هست و خود درس هم هست. بعد از او آمدیم در هفته گذشته گفتیم یکی از اموری که هست که قرآن عظیم شان در توحید است. اولش چی را بیان میکرد؟ اقسام توحید. اقسام توحید هم ما و شما شرح کردیم که خود توحید ربوبیت است، توحید الوهیت است و توحید اسماء و صفات است. و در توحید ربوبیت گفتیم که تعریفش چی است؟ افراد الله سبحانه و تعالی فی ذاته و فی عبادت فی افعاله. یگانگی الله در ذاتش است، یعنی توحید ربوبیت به دو بخش تقسیم میشه. اول بخشش ایمان داشتن به یگانگی الله در ذاتش و دومیش ایمان داشتن به یگانگی الله افراد الله سبحانه و تعالی فی افعاله در افعالش را ما و شما خواندیم. و در افعال گفتیم که یکی از افعال الله متعال خلق کردن است. یکی از افعال الله متعال خلق کردن است و تعریف میشه افراد الله سبحانه و تعالی بالخلق او فی خالقیته. دومش افراد الله سبحانه و تعالی در چی بود؟ بالملک والمالکیت و التصرف. یگانگی الله سبحانه و تعالی در ملک و مالکیت و تصرف بود. یعنی اول ده الله یوالی په خالقیت کې او دوهم یوالی د الله په تصرف او مالکیت کې. دریم برخه په توحید افعال کې د مخکینی درسونو خلاصه ده. سومیشی بود که الثالث افراد الله سبحانه و تعالی فی الحفظ، یعنی یگانگی الله افراد الله سبحانه و تعالی فی الحفظ، یگانگی الله در حفظ و ده الله سبحانه و تعالی یوالی په حفظ کی. رابعا خواندیم که افراد الله سبحانه و تعالی فی اعطاء الشفا. انسان مسلمان عقیده داشته باشه که الله یگانه هست در شفا دادن. ابراهیم علیه السلام میگفت و اذا مرضت فهو یشفین، یعنی در الله سبحانه و تعالی یوالی په شفا ورکولو کی. پنجمش الخامس افراد الله سبحانه و تعالی فی تدبیر الکائنات، یعنی یگانگی الله در چی بود؟ در تدبیر کائنات. چه قسم تدبیر میکنه؟ زمین و آسمان و تدبیر تمام مخلوقات. یعنی دی الله سبحانه و تعالی یوالی په تدبیر د مخلوقاتو کی.
سادسا السادس چی بود؟ السادس افراد الله سبحانه و تعالی بالامر و النهی، یگانگی الله سبحانه و تعالی. ششمین نقطهش در چی هست؟ در امر و نهی است. له الخلق والامر، ایره خوانده بودیم. این درسای گذشته است، من فقط از هفته گذشته را یک مرور میکنم. شپږم څه و؟ د الله یوالی و په امر او نهی کې. سابعا افراد الله سبحانه و تعالی في تقدير الامور والقدر خيره و شره من الله تعالی. هفتم یگانگی الله متعال در چی هست؟ در تقدیر کردن. تقدیر خیر و شر از جانب الله هست. الله ایره مقدر میکنه و هر چیزی که و خلق کل شیء فقدره تقدیره. سوره فرقان آیت دوم ما و شما خواندیم، درس گذشته است، از این خاطر من چی نمیکنم. یعنی اوم دی الله سبحانه و تعالی یوالی به تقدیر دی امورو کی. اشتم ثامنا افراد الله سبحانه و تعالی به اجابت الدعاء، یعنی الله سبحانه و تعالی يقول وقال ربكم ادعوني استجب لكم. اجابة الدعاء هذا فعل من افعال الله سبحانه و تعالی. اجابت دعا یکی از افعال الله متعال است. در چی؟ در توحید ربوبیت، یگانگی الله در اجابت دعا. بنان دست دعا را فقط باید به بارگاه الله بلند بکنیم، زبان دعا را فقط به الله باز بکنیم و قلب ما را فقط به الله وابسته بکنیم و از او بخواهیم. اتم ده الله یوالی په اجابت ده دعاگانو کی. کله چې سوال کو نو سوال الله نو کو. ادعونی، الله امر کوي چې تاسو د دعا ژبه یا د دعا لاس، فقط د دعا لاس ما ته پورته کوي، مخلوقاتو ته مه پورته کوي. تاسعا افراد الله سبحانه و تعالی بالترزیق، رزق دادن. یگانگی الله سبحانه و تعالی در رزق دادن دی. الله یوالی په رزق ورکولو کې. عاشرا افراد الله سبحانه و تعالی بالتربیت والهدایه. الله متعال یگانگی الله در تربیت. الحمد لله رب العالمین. تدبیر که به مخلوقاتش مثلا تمام امورش ای الله هدایت کرده و او ما را تربیه کرده. الله سبحانه تعالی یوالی په تربیت او هدایت کی. الحادي عشر افراد الله سبحانه و تعالی بالاحیاء والاماته. یگانگی الله متعال درباره چی است؟ زنده نمودن و میراندن. دی الله سبحانه تعالی یوالی په ژوند ورکولو کې او په ژوند اخیستلو کې، یعنی مرگ یا مړینه. الثانی عشر، ای درس جدید ماست که هنوز را نخواندیم. دوازدهم بخش از توحید ربوبیت، توحید افعال. افراد الله سبحانه و تعالی فی التشریع. یگانگی الله متعال است در تعیین شریعت. این تعیین شریعت علما تفسیر میکنن و میگن که افراد الله سبحانه و تعالی بالحکم الشرعی، یگانگی الله در حکم شرعی، یا یگانگی الله در حاکمیت. ده الله سبحانه و تعالی به تعیین ده حق، یعنی حق حالا میگه حقوق انسان است. حقوق انسان کی تعیین میکنه؟ الله. حقوق زن کی تعیین کرده؟ الله. حق مرد کی تعیین کرده؟ الله. حق حیوانات کی تعیین کرده؟ الله. حق نباتات کی تعیین میکنه؟ الله. پس این کلش تعیین حقوق. همچنان تعیین حلال و حرام. تعیین حلال و حرام، ده حلال او حرام او ده حق و ده باطل تعیین کون که الله ده.
دیتا افراد الله سبحانه و تعالی فی التشریع ویل کی په عربی کی یگانگی الله در تشریع. نام های زیاد دادن، مثلا در سیادت هم میگن، در حاکمیت هم میگن. لا مشاحت فی الاصطلاحات، را استاذای محترم علمای بزرگوار نامای مختلف صرف به خاطر ازی که امو آیات قرآنی که حق تشریع برای الله بیان میکنه او رو بر مردم آسانتر بفهمانه، ذهنشان خوب کار کنه. باز برشان میگه تشریع هم میگه، توحید در اتباع هم میگه، توحید در حاکمیت هم میگه، توحید در توحید سیاسی هم میگن. بعضی اصطلاحات است که میگه خوبی علماست، در اصطلاحات مشکل نیست. هدفی است که همون آیات قرآن بفهمیم که درباره حکم الله است. مثلا افراد الله بالحکم الشرعی، علما چی میگه؟ میگه معناه انه لا یملک حق التشریع ای التحلیل و التحریم الا الله سبحانه و تعالی. یعنی مالک نمیشه حق تشریع را مگر کی؟ مگر الله متعال. حق الله تعیین میکنه، ارزش ها را الله تعیین میکنه. چی حق است؟ الله میگه حق است، باید ما تسلیم شویم. چی باطل است؟ الله تعیین میکنه. چی حلال است؟ الله تعیین میکنه. چی حرام است؟ الله تعیین میکنه. حتی پیغمبر حق تشریع نداره. و ما ینطق عن الهوى ان هو الا وحی یوحى. اگر در کدام قسمت پیغمبر اجتهاد میکرد و اجتهاد پیغمبر اشتباه میبود، فورا الله متعال برش میگه که لما، چرا این کار کردی؟ لما اذنت لهم، چرا برشان اجازه را دادی؟ یا ایها النبی لما تحرم ما احل الله لك، ای نبی چرا چیزی را که الله بر تو حلال کرده او را تو حرام میگردانی؟ این حق نداری. الله که گفت حلال است حلال است، فقط شارع مطلق الله است. نبی مبلغ است، تبلیغ کننده است، رساننده است. از خود یک امر هم تغییر داده نمیتونه. الله متعال قرآن میگه حتی سر پیغمبر شما سعی کنین، الله متعال در بین بشریت، در بین میلیاردها میلیارد مخلوق، این شخص بسیار دوست داشته، این رسول خود تعیین کرده، محمد رسول الله. متوجه هستین؟ صلی الله علیه و سلم. لکن امیر رسول چی میگه؟ میگه ولو تقول علینا بعد الاقاویل، اگه این پیغمبر کدام گپی را در بالای ما بگوید از دل خود، لاخذنا منه بالیمین، از دست راستش بگیریم، ثم لقطعنا منه الوتین، باز از دستش که هم تو گرفته میشه، باز امی شارگ گردنش و شارگ امی رگهای شکم زیر میگه پاره میکنیم برش که شمشیر. حتی پیغمبر حق تشریع را نداره. متوجه هستین؟ از این خاطر پیغمبر انسان موحد بود، پاک بود، معصوم بود. تمام چیزهایی که برش گفته میشد از جانب الله میامد و تبلیغ میکرد. یک سر سوزن زیادت و کمی نمیکرد. از این خاطر کسایی که بدعت میکنن سر الله تهمت میکنن. بدعتکارا اول دشمن الله هستن. چیزهایی را که الله نگفته و رسول خبر نداده یا از دل خود در دین داخل میکنه. بعضی قانونگذارهایی که قانون میسازن ضد شریعت الله یا دشمن الله هستن. اینال انسان مسلمان مؤمن موحد یکتا پرست حق تشریع برای کی ایمان داره؟ افراد الله بالتشریع الله سبحانه و تعالی. خب در سوره انعام آیت 57 قل إني على بينة من ربي وكذبتم به ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. قل بوا ای رسول الله صلی الله علیه و سلم اینی علی بینة یقینا سر زچیم به دیر واضح و آشکار احکام ده الله من ربی ده الله یا ده ما ده رب لطرف از ده بیان ورکوم یا ده حقایق سرگندوم و کذبتم به او تاسو په دې حقایق باندې تکذیب کوي دا دروغ غني. ما عندي ما تستعجلون به، هغه شیانو چې تاسو په عجله غواړئ هغه ما سره نسته. ان الحکم حاکمیت نسته
ده تشریع و تقنین حق نسته الا مگر دا دید تعیین اول حق لله خاص ده الله ده پاره ده. یقص الحق الله حقائق بیانوی و هو خیر الفاصلین او الله سبحانه و تعالی دیر فیصله کون کی ده. سوره شورا آیت 21. ام لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله ولولا كلمة الفصل لقضي بينهم وإن الظالمين لهم عذاب أليم. ام لهم یا هست لهم برایشان شرکاء و شریکانی که شرعوا لهم که برایشان شریعت تعیین کرد. میبینین؟ آیا بر از این مردمای بیدین شریکای هست که بر از اینا شریعت تعیین کرد، احکام و قوانین تعیین کرد. من الدین از دین ما آن چیز را تعیین کردن که لم یأذن به الله که الله به او اجازه ندادن. ولولا کلمت الفصل اگر کلمه فاصل یا جدا کننده نمی بود لقضی بینهم فیصله می شد در بینشان و این الظالمین لهم عذاب علیم و یقینا بر ظالم عذاب دردناک است. پس کسانی که شریعت قانون را می سازند که او را الله اجازه نداده یا کی هستند؟ ظالم هستند. ام لهم آیا دوی لره شرکا داس شریکان دی چه الله سره دوی حق خلق شریکی په چه که په تقنین که شرعوا لهم من الدین چه دوی ته لقوانین لدین لسیاست نه داسش قوانین جوړی شریعت ورته جوړی چې ما لم یأذن به الله چې الله سبحانه و تعالی د هغه اجازه نه ده کړی. ولولا کلمت الفصل او کچیری دی الله لطرفه فیصله نوی لقضی بینهم نو دوی په منځ هوس فیصله کیده خو الله سبحانه وتعالی وخت ورته تعیین کړی. و این الظالمین او یقینا حق ظالمان چې داسې قوانین جوړی چې مخالف د شریعت د الله ده دغه طاغوتان دی لهم عذاب علیم دی دوی دپاره ډیر دردون کی عذاب ده. ده سوره ممتحنه آیت 10. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. يا أيها الذين آمنوا أي مؤمنان إذا جاءكم المؤمنات وقتی که پیش شما آمدن زنهای مؤمنه مهاجرات در حالی که اینا هجرت کردن فامتحنوهن شما اونا را امتحان کنین. الله اعلم به ایمانهن الله به ایمان از اینا بسیار عالم است. فإن علمتموهن مؤمنات وقتی که فهمیدین که زنای مهاجری که پیش شما میان مؤمنه هستن فلا ترجعوهن الى الكفار اینا را به کفار پس باز نگردانین. لا هن حل لهم نه ای زنهای مؤمنه برای کافرها حلال هستند ولا هم یحلون لهن و نه هم ای کافرها برای زنهای مؤمنه حلال هستند. و آتوهم ما انفقوا و برشان بتین آنچه که مصرف کرده. ولا جناح علیکم و گناه نیست که شما نکاح ان تنکحوهن که نکاح بکنین با ای زنهای مؤمنه
اذا آتیتموهن اجورهن، در وقتی که شما برشان مهرهایشان پرداختین. ولا تمسکوا بعصم الکوافر، و شما امو سیستم های کافرها را نگیرین. واسالوا ما انفقتم، و سوال کنین از آنچه که نفقه کردین. ولیسالوا ما انفقوا، و اونا هم از شما طلب بکنن چیزی را که مصرف کردن. سعی کنین اصل گپ سر اینی قسمت است که ذالکم حکم الله یحکم بینکم، این حکم الله هست که در بین شما چی میکنه؟ حکم میکنه، فیصله میکنه. فیصله کننده کی است؟ الله هست. والله علیم حکیم. 13 بخش که است از 13 افراد الله تعالی فی التعوذ، یگانگی الله در چی هست؟ در پناه دادن است. الله پناه میده. الله متعال در قرآن عظیم شان، یعنی دیارلسم برخد توحید ربوبیت به افعالو که چه ده؟ افراد الله سبحانه و تعالی فی التعوذ به، یگانگی الله هست در پناه بردن به الله. یعنی ما و شما در سپاره آخر که از قل اعوذ برب الفلق بخوان قاریزم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. قل بگو ای رسول الله صلی الله علیه و سلم. در اینجا از کلمه قل میفهمیم که الله امر میکنه به کی؟ به رسول الله صلی الله علیه و پیغمبر رسول بود. یک کافر مسلمان میشه، میگه چه وقت مسلمان شدی؟ میگه من می کتابای یهود و نصارا را که خواندم دیدم که انسان ها نوشته کرده، اما وقتی که قرآن خواندم برای ما تبلیغ شده بود که قرآن محمد صلی الله علیه و سلم نوشته کرده. وقتی که رسیدم که خالق برش میگه قل بگو ای محمد هو الله احد، الله ذات یگانه هست. حالا آدم که کتاب نوشته میگن با خود پس خطاب نمیکنه، پس فهمیدیم که کلام الله هست. قل بگو ای محمد صلی الله علیه و سلم اعوذ، مگه پیغمبر هستم، با کی پناه میبرم؟ اعوذ برب الفلق، پناه میبرم به پروردگار صبح. در این سوره الناس چی میگه؟ قل بگو ای رسول الله صلی الله علیه و سلم اعوذ برب الناس، من خودم پناه میبرم بر رب مردم که او خلق کننده ما هست و پناه دهنده ما هست. پس شما به ما پناه نبرین، به کدام مخلوق دیگه پناه نبرین، تنها پناه به کی ببرین؟ به الله متعال ببرین که رب مردم است، ملک الناس مالک مردم است، اله الناس معبود حقیقی مردم است، مستحق عبادت است. از چی پناه برین؟ من شر الوسواس، از شر وسوسه های کی؟ الخناس، شیطان خناس. چی مانا؟ شیطانی که نام الله را یاد کردی فرار میکنه، یاد نکردی میایده جانت حمله میکنه. این شیطان ها تنها جن ها هستن؟ نه. الذی، او شیطانی که وسوسه میکنه فی صدور الناس، در سینه های مردم، من الجنة و الناس. گاهی این شیطان ها به شکل جنیات می باشن و بعضی اوقات هم شیطان به شکل چی می باشه؟ انسان ها. در یک مجلس هم بشینی تو که گپ دین نزنی، باز یک کس را ببینی قصای بیدینی خدا میکنه. پس اما گپ دینه که گفتی، بازو شیطان ها چی میگن؟ نه والا در مجلس بر ما جای نیست، برین شیطان ها انسانی این مجلس الابته. چون گپ دین گفته شد. شیطان چی میکنه؟ خناس چی میگه؟ خناس از ستاره های خنس گرفته شده. در می آسمان اقسامش ستاره هاست، او را که شما یک دفعه سعی کنین معلوم میشه. الجوار الکنس، فلا اقسم بالخنس الجوار الکنس. این همون ستاره هایی است که یک دفعه میبینی قطار چند تا ستاره است، باز که سوال میکنی چه ستاره نیست، پیدا میشه پت میشه. شیطان خناس هم همین قسم است در بین انسان ها. یک دفعه میایده خانید، باز که گپ دین گفتی باز چی میکنه؟ فرار میکنه. نه والا شما ملا هستین، شما افراطیستین، شما فلانی هستین. باز ما میفهمیم که او ولی خب شیطان خناس بود، آمده بود که مرا گمراه کنه، جای پیدا نکرد، هوا کرد. خب در اینجا افعال الله متعال تا جایی که ما خواندیم دیگه افعال هست. خب من تا انشاءالله دیگه هم باز میده دیگه بحثای ما.
عالم سر توحید ربوبیت. بسم الله الرحمن الرحیم. درس امروز ما شما نواقض و توحید ربوبیت. وقتی ما شما خواندیم که توحید ربوبیت خواندیم، آل توحید ربوبیت چی دارن؟ عقیده ناقص هم میشن. همین قسم که از یک انسان وضو میکنن، تشناب میرن، بهش میگه که وضوی تو شکست. میگه نه بابا ما وضو کردم، مثلا صفا سفته وضو کردم، باز وضو یک تشناب رفته نکسیم. نه؟ بهش میگه که وضوی چی شد؟ شکست. کلام وضو کردم کنه دو هفته آقا این الله باز 4 ساعت یک بار وضو میکنن اصراف کارا انتو نه لواز ماندن هیچ ثواب نداره کسایی که اوجات مصرف کنن هیچ وقت نه وضو نکنن اگه کردن اصرف کارا وضو بگیدن لیکن این ثواب هم کبشه اگه نه لواز ماندن یک وقت سعی کنید 20 ساعت لو در یک وضو بگیدن برشن یک اگر اینجا سمت را وضو بگیدن این غسل کنن سونا رفتن بعد سونا دوستان به سونا بدن یک دقیقه تشناب رفتن ببین یک دقیقه تشناب رفتن وضو نگه چی شد؟ پس وقتی که وضو انسان مشکلن یک کسی نماز شروع میکنه 3 رکعت 3 سوره کلام میکنه رکعت 4 رو میرسه یک گپ میزنه خواندن میکنه چی شد؟ وضو شکست. پس اینمی قسم که وضو عبادات لا تبطلوا خیلی بکنید صدای زیادی تو خیلی اینمی قسم که دیگه مسائل نواقض داره نواقض و عقیدت توحید ربوبیت یعنی عقیده که داری این مشکله خود توحید ربوبیت که نمشکله و توحید ربوبیت ثابت است نواقض و عقیدت توحید ربوبیت این نواقض عقیده توحید ربوبیت هم دو بخش داره اینا نواقض و عقیده توحید ربوبیت این هم دیگه نواقض و عقیده توحید ربوبیت اسمان چند قسم است؟ اسمان نواقض مبتلا میشه و مضاف میشه عقیده مضاف الیه و توحید مضاف الیه ضروریت هم و قسمان خبرش میشه نواقض و عقیده توحید ربوبیت نواقض و عقیده توحید ربوبیت اسمانی صحیح شد؟ تلفظ کنه که در مورد تلفظ کنیم پس شکننده های توحید ربوبیت دو قسم است توحید ربوبیت عقیده نقص کون که یا ماتون که دو قسم که یا دو نمیده اول الکفر بوجود الله سبحانه و تعالی ثانيا الكفر او الشرك بأفعال الله سبحانه الكفر بوجود الله سبحانه وتعالى يك حسنس اول الكفر بوجود الله سبحانه وتعالى يوم نفر الله وجود كافري يا كسر وجود الله متعال چی میشه کافر میشه الكفر بوجود الله سبحانه وتعالى این کفر با وجود الله متعال کس بازی 3 بخش داره یا انکار انکار مطلق است از وجود الله الانکار المطلق یا مطلقا منکر نمیشه چی میشه؟ تمثیل میگه اوره ان یجعل لله مثلا ان یجعل لله مثلا مثل الأب أو الابن أو البنت
أو السكرتير أو المعاون المشارك. پس توحید ربوبیت دو قسم است. یا قسمش کفر با وجود الله سبحانه و تعالی است که یا مطلقاً کافر میشه یا والله مثل مانند میره. و قسم دومش الکفر و الشرک بافعال الله سبحانه و تعالی، این قسم دومی هست که کفر یا شرک به افعال الله تعالی میره. این الدباری ازی ما و شما آیات قرآن هم میخوانیم به خاطر ازی که بعضی کسا کلمه میخوانند داخل مسلمان پیدا میشن، لکن بعضی کارهایی را میکنه که اینا را در افعال الله یا در وجود الله کافر میسازه و از بین میبره. خب قسم اول انکار وجود الله سبحانه و تعالی مطلقاً. کدام مردم ها هستند که مطلق از وجود الله متعال انکار میکنن؟ چند مثال داره. اولش کفر فرعون و امثاله، کسایی که مطلقاً به وجود الله کافر میشن مثل کفر فرعون هست و امثال فرعون. در سوره شعراء آیت 23 تا 29 قال فرعون وما رب العالمين قال رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين قال لمن حوله ألا تستمعون قال ربكم ورب آبائكم الأولين قال إن رسولكم الذي أرسل إليكم لمجنون قال رب المشرق والمغرب وما بينهما إن كنتم تعقلون قال لئن اتخذت إلها غيري لأجعلنك من المسجونين. در این آیت شریف میبینین که قال فرعون میگه گفت و ما رب العالمین، کی است رب العالمین؟ یعنی وجود الله را انکار میکرد. کیست گفت رب العالمین؟ موسی علیه السلام گفت. قال موسی علیه السلام گفت که رب السماوات والارض و ما بینهما، او خالقی که ما به او ایمان داریم، رب آسمان ها و رب زمین و آنچه در آسمان زمین است، ان کنتم موقنین، اگر شما یقین دارین. قال لمن حوله، فرعون گفت بر کسایی که درباریایی که در اطراف شیشته بودن، به وزیرا و کابینه خود، گفت الا تستمعون، گفت شما نمیشنوین چی میگه؟ قال ربکم و رب آبائکم الاولین، موسی علیه السلام گفت که بله رب شماست، رب پدرای شما اولین که قبل از شما بودن. قال رب المشرق، موسی علیه السلام گفت او ذاتی را که من بیان میکنم رب مشرق است، رب مغرب است و ما بینهما، آنچه که در مشرق و مغرب است. این کنتم تعقلون، خی اگر شما عقل دارین. مرا خود دیوانه میگین. دیوانه توستی یا ما؟ دیوانه خود توستی که الله را قبول نداری. اما تو نگفت اگر عقل دارین پس ما اونو خالقی که رب مشرق و مغرب هستم. شما خود بسیار انسانای با عقل، با فهم، دانشمند، هوشیار، متفکر میدانین. حالا دیگه فرعون دید که دلیل گفتن نمیتونن، گفت لئن اتخذت الها غیری. حالا دیگه جنگ شروع میکنن. انسانای بیدین که است دلیل که نداشت باز داو میزنه، دشنام میده، قال مقال میکنن. فرعون هم متعادد داشت. که چی میگه؟ لئن اتخذت الها غیری، اگر بغیر از من دیگه معبودی رو بیری. چرا فرعون قبلا گفته بود که انا ربکم الاعلی، من رب بزرگتان هستم. کابینش قبول کرده بود، وزیراش قبول کرده بود، یک خانمش قبول نکرده بود. متوجه هستین؟ اینجا برش گفت چی است؟ گفت لئن اتخذت الها غیری، اگر بغیر از من کسی دیگر معبودت قرار بدی لاجعلنک من المسجونین، باسترد از زندان میپرتم. اینی نهایت زور دشمنای دین چی است؟ که پیغمبر و پیروای پیغمبر را در کجا پرتن؟ در زندان. قال
فرعون و ما رب العالمین، فرعون ویل چې رب العالمین څوک دی، یعنی دای نه منل. قال موسی علیه السلام ویل چې رب السماوات والارض، هغه خالق چې زه په هغه ایمان لرم، هغه رب ده، خلقون کوي، روزی ورکون کوي، ساتون کوي د اسمانونو او د مځکې و ما بینهما، او کوم شیان چې د مځکو او اسمانونو ترمنځ دی. ان کنتم موقنین که چیرې تاسو یقین ولرئ. قال فرعون وویل لمن حوله، هغه خلق د دې کابینه چې د په اطراف کې وو، الا تستمعون، تاسو نه اورئ. قال موسی علیه السلام ویل چې ربکم، هغه ذات زه تاسو ته معرفي کوم چې تاسو رب ده، وربکم الآباء ورب آبائکم الاولین، او د تاسو د مخکنیو پلرونو رب دی. اوس فرعون د فرعون صفتانو هم دغه صفت ده. قال ویل چې ان رسولکم الذي ارسل الیکم، دا پیغمبر چې تاسو ته لېږل سوی دا خو لیونی ده لمجنون. موسی علیه السلام وایي هر شی چې وایي خو زه توحید بیانوم. اگر تروریست مرا میگی که چه داده تروریست وای، اکستریمیست وای، افراطی وای، بیعقل وای، هر شی چې وایه، لکن زه توحید بیانوم. قال رب المشرق والمغرب وما بینهما، الله هغه ځای دی چې رب خیر ببینین. قال رب السماوات والارض وما بینهما ان کنتم موقنین. قال لمن حوله الا تستمعون. قال ربكم ورب آبائكم الاولین. قال ان رسولكم الذي ارسل اليكم لمجنون. اوس فرعون سوی دا پیغمبر چې تاسو را لېږل سوی دا لیونی ده. موسی علیه السلام ور باندې رای ونه وهي، ځکه کوم پیغمبر یا د پیغمبر حقیقي پیروان چې دي د خپل د ځان په باره کې ډېر فکر نه کوي. پرېږده ووایي، پرېږده چې ووایي. قال موسی علیه السلام چې رب المشرق والمغرب وما بینهما، الله هغه ذات دی چې رب د مشرقونو او مغربونه دی او هر شی چې دی د دواړو په منځ کې دي. ان کنتم تعقلون. اوس فرعون که چیرې تاسو عقل لرئ او د خپل عقل نه استفاده کوئ، اوس فرعون له زور نه کار اخلي. قال ان اتخذت الها غیري، که چیرې بغیر له ما نه بل معبود اختیار کړي، لاجعلنک من المسجونین، بیا زندان ته دې لېږم، جیل ته دې لېږم. خب اول کفر کی بود؟ فرعون و امثالش. فرعون و امثاله لموسی فرعون و لنا فراعنه. موسی علیه السلام یک فرعون داشت، در عصر ما چی است؟ فراعنه. اینا کفر فرعون و امثالش. دوم کفر الفلاسفه الدهریین، کفر فلاسفه دهری. مثل کی؟ مثل او کافرایی که میگفتن، مثل ارسطو که به قدیم بودن عالم هستی میگه فی جهان کس قدیم است، هیچ کس خلق نکرده، خودش اینمی قسم از قدیم هست. و بعض فلاسفه دیگه که فلسفه ارسطو را میخوانه، مسلمان هم است، ارسطو وار کافر میشه. بعضی کسان منطق ارسطو را میخوانه، نمیال در بسیاری مدرسه چی خوانده میشه؟ منطق ارسطو. منطق ارسطو چی بود که جهان چی است؟ قدیم است. این منطقش میخوانه، یا بازی نمیگه پا را میزنه، زاد خدا غرق کرد. الله متعال در مورد از میگن که وقالوا ما هي الا حیاتنا الدنیا. دهری ها چی میگن؟ میگن این نیست مگر اینمی حیات ما، حیات دنیایی. سوره جاثیه آیت 24. وقالوا ما هي الا حیاتنا الدنیا. انسان های دهری میگن که ما هي نیستی مگر زندگی دنیایی ماست. دهری ها همیشه میگه که اینمی زندگی که زندگی دنیایی است. نموت و نحیا، مثل اینمی سبزه واره و مثل گیاه واره میمیرون و زنده میشیم. و ما یهلکنا الا دهر، ما اگر هلاک میشیم ما را طبیعت و اینمی دهر ما را هلاک میکنه. و ما لهم بذلک من علم. الله متعال میگه یا دی علم نداره. اینهم الا یظنون. این فیلسوفا که هستن، این دهریا که هستن، یا همیشه از چی کار میگیرن؟ از گمان کار میگیرن. بخوان قاریزم. وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون.
الله سبحانه تعالی وایي چې وقالو او ویل دا دهریون، دا فلسفه چې فیلسوفان ځان ته وایي دهریان دي، کافران دي، د دوی څه عقیده ده؟ دوی ویل چې ما هي الا حیاتنا الدنیا، بل شی نسته. دوی د الله له وجود نه انکار کوي یا وایي چې بل شی نسته، فقط دا د دې نړۍ ژوند ده. نموتو مرو و نحیا او ژوند کیږو، و ما یهلکنا او موږ نه هلاکوي الا دهر، مگر د طبیعت د دهر. د دې لپاره دوی ته دهري وایي، طبیعت پرست. و ما لهم بذلک من علم، الله سبحانه تعالی وایي چې دوی په دې کې علم نه لري. انهم الا یظنون، اکثرا دا خلق د فیلسوفانو د طبیعتګرایانو دهرین چې دي دوی د ګمان نه کار اخلي. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا الله استغفرك واتوب اليك. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. اما بعد، د استاد او استاد ټولو ګډونوالو په اجازه، اوس زموږ تاسو درس دې ته رارسیږي چې د توحید او ربوبیت د عقیدې چې کوم نواقض دي هغه به دلته مختصرا تشریح شي. مخکې په نورو درسونو کې موږ 14 مقالې د توحید ربوبیت ویلې چې په هغو کې د الله سبحانه وتعالی معرفي کول و او د الله تعالی په افعالو باندې ایمان راوړل و. نو اوس د نواقض عقیدة التوحید په دوه ډوله ده. اول الکفر بوجود الله سبحانه وتعالی، دوم الکفر او الشرک بافعال الله سبحانه وتعالی. د الله تعالی په وجود باندې کفر درلودل او بل د الله تعالی په افعالو باندې شرک کول، یعنی هغه شرک په ذات کې یا شرک په عبادت کې یا شرک په طاعت کې یا شرک په حاکمیت کې او یا شرک هغه شپږ قاعدې د عقیدې د توحید ربوبیت کې چې کومې شپږ قاعدې راغلي او یا هم په هغو کې شرکي، دا انسان سړی له اسلام څخه خارجېږي. اوس دغه اول لومړی کفر چې ده هغه په دوه ډوله تقسیم شوی. اول الانکار المطلق، یعنی مطلقا انکار د الله تبارک وتعالی له وجود او له ذات څخه، لکه څنګه چې فرعون او د هغو همفکر او د هغو امثالو د الله سبحانه وتعالی له ذات چې انکار کړی و، چې فرمایل به قال فرعون وما رب العالمین، فرعون به ویل چې الله څوک د زه خو الله نه پېژنم، هېڅ الله شتون نه لري. او دوم ډول د کفر چې ده چې الله لره انداد او د هغو او الله لره زو یا لور ثابت کړي، لکه څنګه چې عیسی علیه السلام یهودو الله لره زوی ثابت کړی و. وقالت اليهود عزير ابن الله، او یهود به ویل چې عزیر علیه السلام د الله تعالی زوی ده، او نصارا به ویل چې عیسی علیه السلام د الله تعالی زوی ده. دا هم په کفر کې داخلیږي. او بل چې دا کفر ده او شرک ده او چې دا د الله تعالی په افعالو کې څوک وکړي او دا هم له اسلام څخه وځي. دغه د جایزه او د کتاب. السلام علیکم و رحمت الله و برکاته. الحمد لله الذي هدانا لهذا و ما كنا لنهتدي لولا ان هدانا الله. درس امروز ما در رابطه با نواقض توحید ربوبیت بود. قسمی که استاد هم با جمع دوستان تشریح کردن موضوع را آمیانه صحبت بکنیم. اما قسمی که توحید ربوبیت روی یک سلسله اساسات و بنیادهای استوار بود که ما باید او خصوصیات به الله سبحانه و تعالی در نظر داشته باشیم و من حیث یک بنده مؤمن مسلمان اعتقاد مبنی بر این داشته باشیم که الله خالق و رازق و مدبر و معز و عزت دهنده و ذلت دهنده ماست که بر پایه های این اصول به اصطلاح اصل مؤمنیت ما ثابت شود. اگر خدای ناخواسته این اصول در نظر گرفته نشه و یا این توحید نقض شود، موارد نقض شده این توحید کدام ها هستند؟ یعنی در مراحل قبلی ما خواندیم که توحید ربوبیت کدام اصول هستند. مثلا گفتیم الله خالق است، پس بنابراین کدام مواردی است که این توحید خدای ناخواسته نقض میشه و یک انسان عقیده نقض میشه. این موارد قسمی که در ابتدا هم اشاره کردیم و مثال دیگه هم که به طور مثال اگر وضو میگیریم، وضو یک شرط برای نماز هست ولی به خاطر وضو نواقص هم وجود داره. در صورتی که مثلا وضو ما شکست، ما باید دوباره چی بکنیم؟ وضو بگیریم. مواردی که توحید ربوبیت نقض میشه به دو قسمت تقسیم بندی میشه. در این تقسیماتی که جناب استاد تشریح کردن، اول الکفر به وجود الله سبحانه و تعالی، یعنی یک نفر خدای ناخواسته میآید کفر می‌ورزه به وجود الله سبحانه و تعالی، میگه که انکار میکنه به وجود الله سبحانه و تعالی. یکی که گفتیم انکار مطلق میکنه، یعنی مثل فرعون اعتقادش به این میبوده باشه که اصلا نعوذ بالله من ذلک
الله سبحانه و تعالی وجود نداره. کی عقیده فرعون بود و او مطلقاً بیان میکرد که الله متعال وجود نداره، که ما مصداق از او را در نصوص آیات قرآن کریم مورد مطالعه قرار دادیم. و بحث دومی که ان یجعل الله مثل، یک آدم میگه که خدا وجود داره ولی برای الله شریک مقرر میسازه. مثلا میگه درست است، بله، یا الله وجود داره ولی الله پسرام داره، الله دخترام داره، الله نعوذ بالله به اصطلاح سکرتر داره، الله به خود یک همکار داره، الله برای خود یک رئیس دفتر داره. این شکل هم برش گفته میشه که این آدم در صورتی که به این عقیده باشد در حقیقت نقص بسیار مهم و اساسی را مرتکب شده. و این بحث بعدی ما ان شاء الله تعالی درس